چڑھ سڳدا تاں چڑھ، میں تیکوں مدینے گھن وینداں۔ وت گھوڑے پاسا لایا تے چڑھ سڳدیں تاں چڑھ، میں تیکوں نجف گھن وینداں۔ سید آہدے گھوڑا نہ میں مدینے وینداں نہ میں نجف وینداں۔ آہدے مولا کن گھن ونڄاں؟ اکبر دا بابا رڄ رنے تے رو کے فرمیندا ہے، او گھن ونڄ اکبر دی لاش اتے، جیندی ہݨ مس لہندی پئی ہے۔ او جیکوں سال 18 برقعیاں وچ میݙی سیݨ۔ کھڑ بھائی کھڑ، رووݨ ݙے، رووݨ ݙے جی بابا۔ اللہ مان، اللہ مان۔ او گھن ونڄ اکبر دی لاش اتے، جیندی ہݨ مس لہندی پئی ہے۔ او جیکوں سال 18 برقعیاں وچ میݙی بھیݨ پلیندی۔ اللہ مان، ہر بندہ رو ہی نہیں سڳدا۔ نوکر جوانی ماݨے۔ جیکوں سال 18، جیکوں سال 18، او برقعیاں وچ میݙی سیݨ پلیندی۔ میں آہدا رہنداں جیڑھے نہیں روندے، تھوڑا مائیک کھولے میرا ویرو۔ جیڑھے نہیں روندے، کربلا مولا حسین دی ضریح تے ونڄن، انہاں کوں ہنج نہیں آندی۔ سچ کھڑا آہدا نا سئیں۔ تے جیڑھے غریباں دے غم وچ روندن، پاݨی پیندے ودے ہوون، حسین دی تس کوں یاد کر کے روندن۔ کہیں پردہ دار تے نگاہ پووے، علی دی دھی دی لتھی چادر کوں یاد کر کے روندن۔ اکبر دا بابا لتھا ٻیٹھے، آہدے لوکاں، ہݨ میں غریب ہاں۔ ہائے، حسین دی غربت دا ہوکا جوانی ماݨے۔ کربلا دی نگری تک محدود نہیں، بلکہ اللہ دی پوری کائنات سݨے۔ بھائی جانا، ہر کہیں سݨے، جیویں دھی سݨے، ایویں کہیں نہیں سݨے۔ پھپھی دا دامن لبھ کے آہدی ہے، پھپھی او، میݙا بابا غریب ٻیٹھا سڑویندا ہے۔ اجازت ݙے، میں بابے دو ویندی ہاں، تیݙی لڑھدی ہنج دی قسم۔ اجازت ملی۔ میں جلدی کیتی ہے، قیصر شاہ جی بندہ ہے نہیں کیتی۔ چلو ݙسی ونڄاں، حسین دی دھی کوں اجازت کیویں ملی؟ بی بی the آواز آندی ہے، میݙی دھی نہ ونڄ، گھوڑے نال گھوڑا ہے، نیزے نال نیزہ، تلواری نال تلواری۔ آہدی اماں ہک سوال دا جواب ݙے وت میں نہ ویندی۔ بی بی آہدی ہے، کیڑھا سوال؟ آہدی اماں 19ویں ماہ رمضان دی صبح یاد ہوسے، جݙاں مسجد کوفہ اچ اعلان تھیا جو امیراں دے امیر کوں ضرب لڳ ڳئی ہے، تساں تریہے دھیاں علی دیاں برقعے پا کے مسجد ٹر پئیاں ہاوے۔ بی بی the آواز آندی ہے، ساݙے بابے کوں ضرب لڳ ڳئی ہئی۔ ہکل مار کے آہدی ہے، تہاݙے بابے کوں ضرب ہک ہئی، مارݨ والا ہکا۔ آہدی ہے، او ݙیکھ میݙے بابے کوں نہ کوئی تیر پیا مریندے۔ جی بابا۔ آؤ، آؤ، بسم اللہ۔ بابا اٹھدی ٻہندی ہک ہک سوار کول پچھے، اس کہیں میݙا بابا ݙٹھا وے؟ ہائے۔ ہک ظالم زین چھوڑی ہے، پچھس کہیں دی دھی ہیں؟ آہدی ہے بادشاہ حسین دی۔ مومنو اللہ گواہ ہے، جھݨک ݙتی ہے، دی آواز فراخ تھئی، بی بی جھݨ پئی ہے۔ اٹھی کھڑی آہدی ہے، ظالما، ہݨ تاں ݙسا میݙا بابا کتھے؟ ہائے ہائے۔ اللہ گواہ ہے، اٹھدی ٻہندی پیو دی جھولی چا ٻیٹھی، رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، جیڑھے لوک مریندے نی، اے کون ہن؟ غریب آہدے، مسلمان۔ تلیاں ٹیک کے اٹھی آہدی، اوں پاسے ٹر ڄلوں جتھاں مسلمان نہ ہوون۔ غریب آہدے، دیر نال آکھئی، میݙا ریہا کجھ نہیں، میݙے ماݨ مک ڳئن، میݙے بھرا مارے۔ واہ واہ، واہ واہ۔ پیو دھی نال ڳلاں ٻیٹھک کریندا ہئی، آوݨ والا لعنتی آ ڳئے۔ پچھس، حسین جھولی اچ کون ہے؟ غریب آہدے، دھی کیوں سݙی آئی؟ سید آہدے سݙیندیاں نہیں، آپے آندیاں۔ معصومہ، جی بابا۔ ٹر ونڄ، ظالم ہے، تیکوں جھݨکاں ݙیسی۔ سیدزادہ اللہ گواہ ہے، پیو دی رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، بابا اے تاں جھݨکاں ہن، بھاویں تیر مارے، وہ تیکوں چھوڑ کے مول نہ ویساں۔ اتھاں نال ٹٻے دے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ نال ٹٻے دے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ بی بی آہدی ہے، ٹر ویسی تیݙی لاش تے بابا، لاش تے بابا میں سر دے وال کھلیساں، تے ابوذر اصحاب دی دھی وانگوں تیݙے ہتھ تے پیر پیر بݨائے۔ صدقے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئیو، جݙاں حرامی نے حسین دی دھی کوں جھݨک ݙتی ہے، اکبر دا بابا تڑپ ڳیا ہے، ظالم دے پاسے ݙیکھ کے رو کے فرمیندن، او نہ ݙے جھݨک، میکوں ملݨ ہے، نہیں ظالم ظلم کریندا، او جیندے پیو تے اوکھا وقت ہووے اوندی دھی کوں نہیں جھݨکی۔ ہٹ بھائی۔ اللہ مان، اللہ مان۔ او نہ ݙے جھݨکی، میݙی تسی دھی اے، نہیں ظالم ظلم کریندا، او جیندے پیو تے اوکھا وقت ہووے اوندی دھی کوں نہیں۔ اللہ مان، اللہ مان۔ جی، جی، بسم اللہ کرو۔ نوکر ہاں۔ جی کراں، جی بابا۔ نوکر ہاں، ہر عزادار ماتمی دا۔ سید آہدے نہ ݙے جھݨکاں، ایندا غازی لہہ ڳئے۔ نہ ݙے جھݨکاں، آپے ول ویسی۔ تے نہیں ظالم ظلم کریندا، او جیندے پیو تے اوکھا وقت ہووے اوندی دھی کوں۔ تھوڑا مائیک کھولے میݙا ویر، ہݨ تھوڑا جیہاں اڳلی سطر سݨائے سید آہدا۔ سید آہدا، اے کم سن ہے سید زادی، کجھ تاں احساس کریندا، او تیݙیاں جھݨکاں دا اڄ مل پوندا، ایندا غازی جیندا، اڄ ایندا اکبر ہووے۔ ہٹ بھائی۔ جی بابا۔